سيٺ صاحب هي اهو موسو اٿئي جنهن 5 لک جوا جي شرط ۾ هارايا. جاء جڳهه سڀ تباهه برباد ڪري کپائي ڇڏيئين. هنن جون پوڙهيون وتن پيون پاپڙ کپائينديون. سيٺ صاحب ابا تون هنن کان پڇ نه هي منهنجي هوٽل تي وڙهيا ڇو؟ وڏو منهنجو نقصان ڪيو اٿن. چار چماٽا، ست بيدا، پليٽون سڀ شهيد ڪري ڇڏيون اٿن. مون غريب ڏوهه ڪهڙو ڪيو؟ مون کي ڪير ڀري ڏيندو اها رقم؟ بابا وڙهندا آهن ڪتا. ها توهان سڀ پاڻ ۾ وڙهيا آهيو نه پر سيٺ صاحب توهان کي ڪتو نه ٿو چئي. اڙي تون چپ ڪر مون کي ڳالهائڻ ڏي. نوڪر آهين نوڪر ٿي مالڪ ٿيڻ جي ڪوشش نه ڪر. سيٺ صاحب تون به مالڪ آهين مالڪ ٿي ڌنڌو ڪر نوڪر ٿيڻ جي ڪوشش نه ڪر. سيٺ ڌنو ڌوٻي هنن جي ڦشري جي ڪري اسان جهڙا شريف ماڻهو هوٽل تي نٿا ويهي سگهن. شريف ۽ هوٽل تي؟ ڏسو بابا اسان امن ٿا چاهيون. هيء ڌرتي درويشن جي ڌرتي آ، قاتلن جي نه. بابا اسان محبت ٿا چاهيون، محبت. وڙهندا ڪتا آهن. انسان ته محبت ڪندا آهن. هاڻ ائين ڪيو توهان ٻئي اٿو ۽ پاڻ ۾ ڀاڪر پايو ۽ مون سان واعدو ڪيو ته آئنده جوا نه ڪندو. اڙي انهيء جوا توهان کي ڏنو ڇا آهي؟ جوا توهان کي قاتل ۽ وحشي بنائي ڇڏيو آهي. ۽ ڪلو تون به ٻڌي ڇڏ، اڄ ڏينهن کان پوء تنهنجي هوٽل تي جوا نه هلندي. جوا توکي نقصان ڏنو آهي، تنهنجي هوٽل کي به نقصان ڏنو آهي. ٻئي اٿو، ٻئي ڌريون اٿو، ڀاڪر پايو. اٿو ڀاڪر پايو. پايو پايو ڀاڪر پايو. چنبڙي پئو هڪ ٻئي کي. ايمان سان ماڻهو ٺهيل چڱو آ بابا. ويهه ويهه ڪلو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.